راني عمك l'entraîneur تاع الكرم، رجب جبار اسمه، عم لطفي جبار. راه البارح جا سهر حذانا، نسى سكينته، وراك نسيت سكينتك. والله جبار هذا ياسر عبوني في العالم، اسرع لكمه، حتى الكاميرا ما خطفتهاش. مصورة عندك انت؟ ها؟ هاي ثم قنوات عنده، كانك خنبدلوا معاه، نعطيهم تصويره ناس تبوس في بعضها وقطو وكذا و gazon وربيع ها، ويعطونا التصويره نتاع اللكمه السريعة. ولا لعبه ولا كرة قدم في تونس. مايكل قالك 850 مليون. لا يا رسول الله، قد يحسب لنا الصباع هذه صوابع ساقيه 850 مليون، من اصبع اخر بقد ايه؟ باي باي 850 مليون، وضبابته قد ايه يحسبهم ضباب، والكراسح نتاع مايكل، كراسح مايكل قد ايه يا رسول الله؟ 850 الصباع. قالوا عزيز زهور كريلي زو صوابع العب فيهم، هذا 850 مليون ما نحلفش نهزهم ليتو هذاك نتاع الكاميرون، نكشتو توجيه تولع في بلاصتو، ما يلعبش بلاصتو يتوب 850 مليون. ولا ذاك خشان شو اسمه ذاك نتاع القبطه جبو ليش 400 مليون ايش لعب فيهم؟ الحق ذاك باقي جايب روح كل جبعة يجيب 8 9 مخالفات تاع مرور. يا سامي خويا راك تفهم، تالمو هذاك يجيب مخالفات المرور، l'arbitre يصفر بلنتي ويجبدوا ال permis، يقول راني جاهز جاهز حاضر باش حتى كبو بيضان تاع ال club هي هذاك ربحه باهيه، بو بيضان ولشخ هذا نتاع ياخذوه من قفص. عزيز زهير كانه يجري في ال terrain ما يجريش بالكرهبه الى واحد، قال له ما تلعبش les gauches في ارسان. جا صح بو بيضان اخويا صلى على محمد، يلا بو بيضان clubiste تضحك قد تكلم لهم بو بيضان، تعرف نعمل له في الحساب بو بيضان قد كلمها الركنيه 8 ملايين كلمها له. عندهم مريض جماعي غول نادي الافريقي اكا توا اتلانتا زاد طلع ولا زاد لانسا لانسا في الصيدلية نتاعو، ما عنده 4 ملايين clubistes من الحمصه نتاع 4 شيء كنت حمام سوسة ولا ياخذوا في الحرابش، الحرابش انزل تسمى كان ترى 3 بكوات 7 خرجت ولا نتاع التراجع عقليات عند رئيس الجمعية رايد اخويا فهمنا ما يكني ما نعرفش. يعجبني رئيس تاع بنزرت ايش يبكي ايش يبكي، كنت قد الوقت ايش فيك تبكي؟ تريني ايش فيك تريني؟ ايش فيك تبكي؟ حكيمك عليك صفر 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 من الجول ما تنساش داخل صفر صفر. انا لا نبكي تليلي بعضنا يتجسس على التراجل، هاي جسس على البولي تليلي جسس على البولي. يا رسول الله يا رسول، حتى نتاع l'Étoile هايل هذا او انه شبيب يشبه الراغب علامة، كي يبدا يخطب تقول يخطب ريتو. نشكرو يعني الجمعية ونشكر العساس تاع ال terrain هو اللي جاب البطولة. مش ندخل البطولة كاين بس نعمل دور ونرجع لكم. برا نخدم شوية. هاي السكينة نتاع هذاك جبارة ممنوع راه تحس بها هذيك. لا حتى هذاك المحامي يغمزني غير يخبيها. خير ما نعاودش نرجع هنا. ناخذ بعض لقطات من حصة الاسبوع على فرط بالطبيعة. ماذا بينا كان الناس الكل تاخذ au deuxième degré ما تاخذش premier degré، كل ما قالوا نصر الدين بن مختار يدخل طبعا في اطار الفدلكه. بعض لقطات الاسبوع. انا منها من الحومه اللي باش تخدم بالضبط وليت ولا ولد انا ولد تونس كل من الشمال الى الجنوب. تحكيوا كنت قدم ما تجدوش تيري مختار. شكون جاب المنع دي؟ شكون جابها؟ سي البكاي. انا جبتها بطولة و l'Étoile يا دولة، l'Étoile يا دولة. نعلمكم هز 3 4 عامات واحد تاع l'Étoile ونفوت قرنبيل نجم تاع l'Espérance. ياسر وفيه قال لي l'Espérance وبنزرت شكون مش يربح في coupe دار كان ربحت l'Espérance. ناخذ double من عند بي من عند عزيز وين كان بعد بنزرت يكتهم لي هذاك يبدا يبكي اللي تعرف فيهم. نعم نعم نعم. قال لي كيفاه ربحت اللي بشيء بعناها بقى. فهمت سي سامي عكرمي اشو قالوا لي؟ قال لي شنو منفعة l'Étoile كي سايب الماتش فهمتي طلع بنزرت والطيحه ممسوسه اللي جاتها ضايع حكاية واضحة. الطيحه ممسوسه خير طلع عليه المنفعة نتاع البلدية وال prime نتاع الولاية تاخذوا l'Étoile وحدها العام يساعدناش تقسموا يا حمام سوسة و l'Espérance علاش طايح الخمس؟ لا تخلي بنزرت عند استاد وجمهور وراجل ملياردير يكت في الفلوس وتطلع جمعية تترنى فوق السطح. لا حبها ربي لا بعد. واو استاد يسو يعرف الملعب التونسي رغم اللي اسمه الملعب ما عندوش ملعب. طلب ابني خلاد باك هكا. سامحوني عندي rendez-vous مع بيتل باش نكملوا الباقي نتاعو. يزي يا مختار يزي. نحن شنو ماتشوات؟ نادى 8 ولا لا؟ طلع بنزلت سديدة صحيح. وكان عينا ربحت Espérance غير جمعيتي. تعطيني الباك اكثر من قبل. او يسمع فيا سي قوي. تاجي تعطي اكثر باك. هاي برا ال rendez-vous بتاعك. يعيشك. كان تزيد شوية تفرج فيه للبيت تو غدوه نخافوا. فلوسه يا خوه. بحول الله. شهرك سي قوي. قول والله ما تزيد حتى فرنك. قول والله. خذوه بالكاميرا. والله ما اعطيك حتى فرنك. دعاية. كله دعايات كله باطل. كله تحت نادر يعني ما تزرتش. يا حبيبي يا حبيبي يا حبيبي. تحت شبح. تظن يا حبيبي اللي النادي الرياضي بنزرتي ما ينجمش يفوز عن جدارة؟ يفوز والعام الجاي كي يحمل التوري ما ياخذ البطولة. لا النادي الرياضي بنزرتي الوقت الحاضر ينجم يفوز على اي كل فريق كان. جورج بوش بيتو متعصب. قال بالحرام بنزرت ما تمنعش من ردك الفلوجة. جورج قال وهو محامي تبقى الفصل 19 من القانون فريق صحيح مني. مين جبتوها التحفة هذه؟ انا التحفة اللي محمد بابا زار ردي بقاوي اللي كان بيك مختار الصحاري. مختار كي يحط ايده على جمعية يردها لانت مش عارف. حب يشد غدوه ثاني جول. كرويين magicien تبارك الله عليه. قعدتوك حب يرجع في بلاصة. قالوا من دايت باش يفوت في بلوشها. بداية ربي.